اسہ تکاسرے، اوٹی نم ناکام مسرے۔ و انشاءاللہ تعالی 8 فروری آ داڑان بدتر و شکست اس نمے ملو، چاہے ہر پارٹی مرے داڑے۔ چاہے تیر والا مرے، چاہے کمان والا مرے، چاہے شیر والا مرے، چاہے پشی والا مرے داڑے۔ بلوچستان نیشنل پارٹی نا جوشیلا ورکر آک ہر کس نا دوٹی کہ تفر مس، گڑا ہچ لمہ نا مار کرے اوفتا مونا مروف۔ دا نوشکی نا شہر کنے حیرانگی داڑے مریک کہ داڑے پیپلز پارٹی نا جھنڈا تے خننگ۔ محمد خان استاد ارے، میر گل خان نصیر نا قید و بند استاد ارے۔ ہندا بھٹو اس نا کہ داڑے نم نوشکی ٹی پارے پدا زندہ کرون تہ، جی بھٹو۔ انت اذیت آتان اوفک گدرینگتوس، ہرا ہرا ٹارچر سیل آتان اوفک گدرینگتوس، ہندا حکومت آک اسر، ہندا پارٹیک اسر۔ داسہ خواجہ پائے چرینگرہ نن زر اٹ مخلوق نا ووٹ آتے ہلون۔ درو کوئٹہ ٹی پارے پن اسے زرداری، شما تو زر بھاز ءِ۔ سندھ ءِ ہر چٹ کرے۔ داسہ درو بسنے ہمبہ، ہمو ہمبہ نا پول ئنا زی جلسہ اس کرینے۔ سندھ ءِ تیبہ بہا کرے۔ صرف ہمو قائد اعظم نا ہمو قبر بچاسس، او صرف بچانے، کراچی ءِ بہا کرے، سندھ ءِ تیبہ بہا کرینے، الانے۔ داسہ مون کرینے بلوچستان نا پاسپورٹ۔ بابا، سندھ والا تے نی یتیم و چھوری و لاوارث سمجھاسس۔ بلوچستان لاوارث اف۔ دا سہ رنگی آ جھنڈی ہراڑے مس سمجھس کہ اوڑے بلوچستان وارث تولوک ءِ۔ او پیرو دستاری اس مرے، چاہے ورنا اس مرے، چاہے ننا نیاڑیک مریر، نا مقابلہ ءِ زرداری نا زر تو اوار کرے، تینا زمین نا طاقت اٹ ننا مقابلہ ءِ کرو انشاءاللہ۔ پائے نن ترقی چون، ننے موقع ملا ترقی چون، ہندو لڑکا ننا حالت ءِ خنبو، ہندو سندھ نا حالت ءِ خنبو۔ جنازہ تے کرے، او ہندا کھٹ آتا زیہا دیر آن ہیپار کرفرہ، ہندا چنکو پل اس جوڑ کرفنگ کپسہ۔ مریض آتے دوا، اسپتال آتے دوائی اف۔ لاڑکانہ کہ کل بھٹوک ہموڑے کھڈو۔ او لاڑکانہ آباد متو، نوشکی نا بندغ نمے او زرداری آباد کروف۔ بھٹو ءِ زندہ کننگ خواہسہ، اسیکا بھٹو ءِ لاڑکانہ ٹی زندہ کر، سندھ ٹی زندہ کر تہ۔ نن بلوچستان نا مخلوق 970 ٹی ہمو بھٹو ءِ خناسن۔ او تو مکمل بھٹو اس، داسہ تہ نیمہ بھٹو کنو تو۔ داسہ ننا بھٹو تہ مکمل بھٹو اف۔ داسہ زرداری نا پن، زرداری نا لیبل ءِ خلکنو تہ بھٹو نا۔ داڑے خنس اندا ایرانی تیل بریرہ، منٹ آ کیرہ، پاکستانی تیل ئنا لیبل خلیرہ، بہا کیرہ تہ، دا ہندن بھٹو ءِ کیرہ بہا کننگ ٹی مارکیٹ ٹی۔ دا خواجہ کہ بش مسنو الیکشن نا تیٹی، کنا تو عرض ءِ۔ باوہ پیرہ تا تینا قبر تے ہبو، اوفتا ہمو جہد ءِ ہبو، اوفتا قربانی تے ہبو۔ ننے اگہ نم بٹنگ خواہرے، ہتنگ دیرے خواہرے، I S I نا نمائندہ تے ہتنگ خواہرے۔ ہمو I S I کہ اونا دو آن ہندا نوشکی نا قبر آتے ٹی کرے، بھاز ورنا تا قبر آک مرو۔ ہندا اینو نا دا مجلس ٹی، اینو نا دا مجلس ٹی بھاز آک کماش آک ہندن مرور کہ اوفتا چناک گم ہموفتا دو آن۔ بھاز آ نیاڑیک داڑے موجود مرور، نوشکی ٹی موجود مرور، سدا تا تعداد ٹی کہ اوفتا ارے کہ ارے اینو دے اسکا گم ءُ۔ او نیاڑیک دا کشمکش ٹی ءُ کہ او برامی ءُ یا جنوزان مسنو۔ او چناک، معصوم آ چناک سال اسے نا مسنو کہ اوفتا باوہ ہنانے، 15 سال مسنے او ورنا مننگ ٹی ءُ۔ نا باوہ نا قبر ءِ خننگ کیرہ، نا کس اوفتے دا ڈس ءِ تیک کہ نا باوہ ءِ خنانن او زندہ حیات ءِ۔ دنا دو آن ہندا تا پاننگ آ کہ ارے نم ننے بٹنگ خواہرے، بلوچستان نیشنل پارٹی ءِ بٹنگ خواہرے، ننے شکست تننگ خواہرے۔ پٹی تا تینا ٹھپ آتے ہبو۔ جغر نا ٹھپاک، است ئنا ٹھپاک نما یاد آ بفسہ۔ کماش آتا تینا ہمو پٹی تا ٹھپاتے یاد کبو کہ ہندافتا دوتان کہ ارے، اوفتا پٹی تا جسم ئنا کہ ارے سلک لڑینگانے۔ او یاد بفسہ۔ ٹھپا خلورے ہمو تیر آ۔ پدا ہنداڑے چرینگورے، نعرہ خلورے، ہمو شعر خلورے کہ بجن تیر بجن، بجن تیر بجن، کیا بجن تیر؟ تئی گوستگے تیر 970 ءِ ہموخہ تیر مارا لگتو۔ سندھ آ، سندھ مخلوق ہمے تیرانی نمن تو جدے جدے خلاص کرتے۔ بلوچستان مخلوق آ 970 آ چہ بگر 978 اسکان تو تئی فوج صرف ہمے تیرانی گوما ایشانی گوما لیب کرتگ۔ داسہ پدا چلے کہ بجن تیر بجن، بجن تیر بجن۔ کنا نو مخلوق نا مونا انداز ءِ۔ ہمو تسکان کہ نن پدا نوشکی نا سرزمین آ بلوچستان نا ہر کوچہ ٹی میر گل خان ڈولو شاعر اس پیدا کتنن۔ نن پدا، ننے داسہ ضرورت ءِ سردار عطاء اللہ مینگل نا بلوچ سیاستدان اسے۔ ننے پدا ضرورت ءِ میر غوث بخش بزنجو آن بارو سیاستدان اسے۔ ننے پدا اینو ضرورت ءِ نواب خیر بخش ولی اور اکبر خان بگٹی آن بارو سیاستدان اسے۔ ننے پدا ضرورت ءِ عبداللہ جان جمالدین آن بارو دانشور آتا۔ ننے پدا ضرورت ءِ عطا شاد نا بارو انقلابی شاعر نا۔ ننے پدا ضرورت ءِ ہندا نیاڑی ٹی بی بی بانڑی نا کہ پدا نن بش مرین او 8 تاریخ آ دافتے دا نشان تین۔ چاہے سرکار حقیقتاً